جدو حق مل جائے بندہ پھر طاقت کو نہیں ڈردا، قوت کو نہیں ڈردا، حق دی خاطر کھڑا ہو جانا تیرا کم میں قیامت دی صبح تک تیرا نام باقی رکھنا میرے رب دا کم میں سمجھ دارا ذکر موسیٰ دا ذکر اونا دا جنہ موسیٰ نو منیا ایمان لیا دا اونا دا ذکر اللہ قرآن وچ فرمایا حضور دے سامنے فرمایا قرآن بڑیا جدو اونا کلمہ پڑھ لیا ان فرعون کی آنے قال آمنتم لہو قبل ان آذن لکم انہو لکبیرکم الذی علمکم السحر فلسوف تعلمون میں تے اجازت دیتی نہیں میری اجازت تو پہلے تسی مان لے یہ تو ہڈا ہی وڈا ہے جنہ دونوں جادو سکھایا ہے ان قریب تسی جان لوگے لأقطعن ایدیکم میں تو ہڈے ہاتھ وڈا گا ضرور وڈا گا وَأَرْجُلَكُمْ تُوَاڈیاں لَتَّا مَڈَّانْگَا مِنْ خِلَافِ ایک ہاتھ ایک لَتْ وَلَأُصَلِّبَنَّكُمْ أَجْمَعِينَ انسارِ رسولی چڑھنگا سولی تے چڑھا دے گا ہن انہاں دا جواب کی ہے اے فلسفہ سمجھانا ہے انہاں دا جواب کی ہے معافی دے دے اسی موسیٰ نو چھڑ دے نے اساں ہارون نو چھڑ دے نے اساں ہارون موسیٰ دے رب نو چھڑ دے نے نہیں نہیں جواب کی ہے وہ جواب بھی قرآن نے ذکر فرمایا فرعون دی گل قرآن وچ تے جواب دین والے دا جواب بھی قرآن وچ قالوا لا طیر لا ضیر کوئی نقصان نہیں تو ہاتھ وڈنے نے تو لتاں وڈنی آنے تو سولی چاڑنے کوئی نقصان نہیں کوئی غم نہیں کوئی دکھ نہیں کوئی نقصان نہیں انا الی ربنا فرمایا کی ہوے گا جان نکل جائے گی روح نکل جائے گی مر جاواں گے کدھر جانا ہے اپنے رب والی پلٹ کے جانا ہے اچھے نہیں رہنا رب والی جانا ہے انا نطمع یغفر لنا ربنا خطایانا سانو تے صرف اے چاہیدا ہے اللہ ساڈے ایمان دے ذریعے ایڈا کلمہ پڑھیا ہے اساں پہلے پہلے مومن اسی اے چاہنے ہاں اللہ ساڈیاں خطاواں بخش دے اللہ سا
ساڈے گناہ معاف فرما دے جڑا سی فرعون دے نال لے او اینو خدا منیو رب سانو او معاف فرما دے اسی اے نہیں چاہندے ساڈی جان بچ جائے ساڈی زندگی بچ جائے سانو زندگی دیاں سہولتاں میسر آ جان اسی عیش میں جیے حق مل گیا اے سولی چاڑے سب کچھ قبول ہے جے بنی اسرائیل دے اینا دی یہ خواہش ہے حق مل جائے تے سولی چڑھنا قبول ہے کہ جنو سرکار موڈیاں تے کھڑایا ہے او کنے پیچھے ہٹ جائے بلکہ اتھوں تک تاریخ وچ لکھی ہے میرے آقا حسین نے فرمایا نومی محرم فرمایا لوکوں دیوے بجا دیو فرمایا اے میری اہل بیت دے افراد اپنے گھر والیاں دیاں باواں پھڑ لو اپنے اپنے قریبیاں دے بازو پھڑ لو جڑا جڑا نیڑے جے بازو پھڑو تے لے چلو میرے والوں اجازت دے چلے جاؤ تھانوں چھٹی ہے فإن القوم يطلبوني انہاں نوں حسین چاہیدا ہے تسی چلے جاؤ میں لب گیا میری شہادت ہو گئی کسی اور شہید نہیں کرن گے کسی اور دے پیچھے نہیں جان گے جاؤ تھانوں اجازت جاؤ چلے جاؤ اپنے اپنے گھر والوں کا ہاتھ پھڑو چلے جاؤ حسین دے ویر بولے حسین دے پتر بولے حسین دے بھتیجے بولے عبداللہ بن جعفر دے بیٹے بولے لم نفعل ھذا نانا حسین اسی نہیں جانا بھی ایک مماثلت آ گئی اوتھے میرے آقا دے صحابہ اے مماثلت نوٹ کر شہادت حسین مصطفیٰ دی شہادت مماثلت نوٹ کر اوتھے میرے آقا فرما دے نے جن نے جانا ہے چلا جائے اجازت دے صحابہ نے سنیا اساں موسیٰ دی قوم نہیں تیرا خدا لڑ سونے حکم ہوسان دریا گھوڑے بھی پا دیا گے جینا بھی تیرے نال مرنا بھی تیرے نال ادھر کوئی گل حسین فرما رہے نے کہ حسین دے غلام کی آخنے میں اے حسین اس زندگی دا
ਅਸਾਂ ਨਹੀਂ ਜਾਣਾ, ਨੇਜ਼ੇ ਵੀ ਮਾਰਾਂਗੇ, ਤੀਰ ਵੀ ਚਲਾਵਾਂਗੇ, ਤਲਵਾਰਾਂ ਵੀ ਚਲਾਵਾਂਗੇ, ਹੁਸੈਨ ਪਹਿਲੋਂ ਅਸੀਂ ਜਾਵਾਂਗੇ। ਜਦੋਂ ਤੱਕ ਅਸੀਂ ਆ ਤੇਰੇ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ ਪਹੁੰਚ ਸਕਦਾ, ਨਹੀਂ ਜਾਣਾ ਕੀ ਚਸੇ ਕੀ ਲਜ਼ਤ, ਹਰ ਕੋਈ ਮੌਤ ਤੋਂ ਦੌੜਦਾ ਏ, ਇਹ ਮੌਤ ਸਾਹਮਣੇ ਵੇਖ ਕੇ ਵੀ ਆਉਂਦੇ ਨੇ ਆ ਜਾ। ਨੀ ਮੌਤੇ ਆ ਜਾ, ਅਸੀਂ ਤਿਆਰ ਖੜੇ ਆ। ਉਹ ਬਾਬਾ ਬਾਹੂ ਸਰਕਾਰ ਨਕਸ਼ਾ ਖਿੱਚ ਗਿਆ ਨਾ, ਉਹ ਬਾਬਾ ਦੇ ਆਸ਼ਕ ਸੋਈ ਹਕੀਕੀ ਜਿਹੜਾ ਕਤਲ ਮਸ਼ੂਖ ਦੇ ਮੰਨੇ ਜਿਹਦੇ ਨਾਲ ਦੀਦਾਰ ਹੋ ਜਾਏ, ਉਧਰ ਹੀ ਜਾਣਾ ਹੈ ਜਿਹਦੇ ਨਾਲ ਯਾਰ ਮਿਲ ਪਾਏ। ਜਿੱਤ ਵੱਲ ਵੇਖੇ ਰਾਜ਼ ਮਹੀਦਾ ਲੱਗੇ ਉਸੇ ਬੰਨੇ ਹੁਸੈਨ ਅਲੀ ਦਾ। ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਬਾਬਾ ਬਾਹੂ ਅਖੀਰ ਕਰ ਗਿਆ, ਸੱਚਾ ਇਸ਼ਕ ਹੁਸੈਨ ਅਲੀ ਦਾ, ਅਲੀ ਦਾ ਸੱਚਾ ਇਸ਼ਕ ਹੁਸੈਨ ਅਲੀ ਦਾ, ਸਿਰ ਦੇ ਮੇ ਰਾਜ਼ੀ ਮੁਸਲਮ ਬਿਨਾਂ ਉਸ ਜਾ ਖੜੇ ਹੋ ਗਏ। ਸੱਚੇ ਆਸ਼ਿਕੇ ਹੁਸੈਨ ਗੁਲਾਮੇ ਹੁਸੈਨ ਖੜੇ ਹੋ ਗਏ, ਆਖਣ ਲੱਗੇ ਅਨਹਨੂ ਨਤਖੱਲਾ ਅਨ, ਹੁਸੈਨ ਅਸੀਂ ਤੈਨੂੰ ਛੱਡ ਜਾਈਏ,
لم نادر اللہ فی ادا حق حسین اج تینو چھڈ کے رب کول کی منہ لے کے جاواں گے کی حضور نو منہ وکھاواں گے اساں تانوں چھڈ کے آ گئے نانا حسین اساں جانا اساں تانوں چھڈ کے نہیں جانا اما واللہ لا افارقک حتی اکسر فی صدورہم رمحی نہیں چھڑنا حسین تیرا ساتھ نہیں چھڑنا اتھوں تک کہ میں اپنے نیزے اینا یزیدیوں دے سینیوں میں چھوڑا گا ہلے آخری جملہ تو ساتھ آنا سونا سونا حسین سینے اینا دے ہون گے اینا دے سینیوں میں چھوڑا گا توڑا گا وعد رب ہم دے سیفی میں اپنی تلوار نہ لینا لوں جنی دیر تک تلوار کا دستہ میرے ہاتھ وچ رہا میں تلوار بھی چلاواں گا میں نیزے بھی چلاواں گا واللہ لا لم یکن مائی صلاحی اے حسین جے تلوار نہ رہی نیزے نہ رہے جے پھالے نہ رہے اے حسین میں پھر بھی پیچھا نہیں ہٹاں گا لنقذفن لقذفتهم بالحجارة میرے کول جے کچھ نہ رہیا حسین تیرے سامنے کھلو کے پتھر نہ دے برساواں گا اس کے منہ چھنڈ کے نہیں لاواں اموت معک حتی لفظ بھی بڑے قابل غور نے پتا ہے سامنے موت ہے فرمایا حتی اموت معک سونیا ماردا ماردا تلواراں چلاندا چلاندا نیزے توڑ دا توڑ دا انہوں مار دا مار دا آپ بھی مر جاواں گا پر تیرا ساتھ چھڈ کے نہیں جاواں گا ایک پاسے او خوفی او لعنتی بےمان او جڑے اپنے آپ نو حسین والا کھڑا لے وہ چالی ہزار بات کرن والے وہ بےمان چھٹ گئے عبید اللہ پلید لائن ملون دے در تو نس گئے مسلم کے نکیل چھٹ گئے حسین چھٹ گئے قیامت تک لعنت برستی رہے قیامت تک انہاں روندے رہے نہ بلا کے خط لکھ کے وفا نہیں کیتی حسین دین واسطے آیا ہے حسین حق واسطے آیا ہے حسین اتنی دار دا لالچ کوئی نہیں حسین دے ایسا بادشاہ ہے اے دنیا کی جنت جیری ملکیت ہے آسمان والے زمین والے جدے خادم نے انہوں کسے بادشاہی محل چرین دی کوئی لوڑ بولا سبحان اللہ حسین حق وقت گیا او کوفی میں نالاں تے بڑی تکلیف ہونی ہے جنسیاں نوں تکلیف ہونی جی لڑائی پوا چھٹی پر بےمانو تہاڈیاں کتاباں وچ لکھیا ہے جنہ بلایا جنہ دیا نسل اج بھی سڑکاں تے پیاں روندیاں نے بلا کے وفا نہیں کیتی موت دے ڈر تو حق چھڈ گئے
نشان چھڈ کے اونا قیامت تک روندیا رہنا ہے تے جنہ جان دتی حسین تے جان قربان کیتی اونا دیا نسلاں قیامت تک قرآن پڑھدی رہنا ہے حسین یہی تے سمجھا کے کہنے میرے آقا حسین یہی تے دس کے سبق دے کے گئے نے طاقتور دی طاقت ویکھ کے ڈنڈا ویکھ کے حق نہ چھڈی حق نال کھلو جا جے حق چھڈ دتا تے جی کے بھی مرے جے حق نوں چھڑ دتا تے زندہ وی مردہ ہے تے جے حق دی خاطر مر گیا پھر پیغام آوے گا پھر پیغام آوے گا سمجھ فلسفہ پھر پیغام آوے گا حق چھڑ گیا تے جی کے بھی مر گیا مردہ حق دی خاطر مر گیا تے مر کے بھی زندہ ہے پھر عرشاں تے پیغام آوے گا وَلَا تَقُولُونِ مَنْ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ انہوں نے مردہ نہیں کہنا انہوں نے مردہ نہیں کہنا بلکہ زندہ نے ولیکن لا تشعرون وانو شعور نہیں یہ تھے فرمایا کہنا نہیں دوسرے مقام سے فرمایا گمان بھی نہیں کرنا یہ زندہ نے اپنے رب دے ہاں کھاندے نے انہوں نے رزق دیتا جانتا ہے فارحین یہ خوش نیش میں تے ایک جملہ رو سب کے بھی عرض کیتا ہے اونو غم دادا اونو تکلیف کا دی جنو دیدار خدا نصیب ہوئے دیدار خدا نصیب ہو گئے او بھائی دیدار یوسف نصیب ہو گئے وقطعنا ایدیہم ہاتھ کٹ لے انگلیاں کٹ لیاں حال نہیں ہاتھ کٹے گئے وقل حاش للہ ما ھذا بشر ان ھذا الا ملک کریم چل گئیاں ہاتھ کٹے گئے لیکن کوئی درد نہیں تکلیف نہیں کیوں سامنے دیدار یوسف جنو دیدار یوسف ہو تکلیف نہیں ہوتی جنو دیدار خدا ہو بابا جی آندے نے پھر کہو جنوں دیدار یوسف ہوئے ہاتھ کٹے گیا اونوں تکلیف دا احساس نہیں ہائے نہیں سی نہیں وابیلا نہیں بلکہ آندیاں نے نیت جو کوئی بندہ نہیں اے کوئی بندہ نہیں اے تے ملک کریم اے تے معزز فرشتہ ہے
ਉਹ ਤਕਲੀਫ ਨਾਲ ਸੀ ਸੀ ਨਹੀਂ ਕਰਦੀਆਂ ਪਈਆਂ, ਯੂਸਫ ਦੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਦੇ ਨਾਰੇ ਪਈਆਂ ਲਾਉਂਦੀਆਂ। علی اکبر تشریف لے آئے نے لاش آئی ہے، آنا محمد تشریف لے آئے نے، حسین نے آسمان وال بس انج دیکھیا ہے تے ویکھ کے آکھیا ہے مولا جی میں تو راضی او میں حسین راضی۔ میں ہر شے پیش کر دیتی، یہ لذت ہی ایسی، یہ چاسی ایسی، انگلیاں وڈیاں گئیاں ہائے سی نہیں، یہ در گردنا کٹ گئیاں ہائے سی نہیں، بلکہ میزے پہ چڑھ کے بھی سر بلند سر حسین قرآن کی تلاوت کیا کرنا، کٹیا ہوا سر انور بھی نور پیا تقسیم کرنا، اس بےمان لانتی دی بیوی آخیا لوکی سونے چاندی لے کے آتے ہیرو جواہرات لے کے آتے ہیں، وہ بے لانتی نبی دے نواسے دا سر لے نہیں رہنا، کافروں دے عاشقاں دا کوئی جوڑ نہیں، دفع ہو جا۔ یہ لمبیاں تفصیلاں نے حسین پاک رضی اللہ تعالی آپ دی محبت کی سوغات جنوں نصیب ہو جائے وہ دشمن دے بیٹھ جن نصیب ہو جائے، یہ اللہ دا کرم ہے، چاہے تے سانوں فرعون دے کھاری پال جاوے تے عبید اللہ ابن زیاد لانتی دے ویڑے حسین دی عشق پیدا کر دے، اثر حسین نیزے تے وی قرآن پڑھیا تے میں آنا ہوں اے قرآن کلام خدا وندی آئے نبی تے اگو کون پڑیا، نبی حکم کیتا سارے مسلمان اسے دن پڑیا اسے رہن پڑیا اسے سیج مسلط چڑ پڑیا اسے اندر جا کے نال چڑ پڑیا، پرنج کسے سردار سنگ جی چڑھ کے حسین پڑیا، انج کسے نہیں پڑیا سردار سنگ جی چڑھ کے، سلطان پہلے ہی دے گئے سن حدیث یاد جے کہ نہیں، پہلے ہی حضور خبر دے گئے سن قرآن تے میری یار خبر ہے نا، فرمایا میری آل قرآن تو جدا نہیں، قرآن میری آل تو جدا نہیں، انہاں دونوں کٹھیاں رہنا ہے،
سبحان اللہ پاکی آل دی شان تو بھی سبحان اللہ پر قرآن دی او شان جڑی مصطفیٰ دی زبان وچوں بیان ہوئی تے نال اہل بیت نوں جوڑیا حسین دس گئے میرے آقا جانے عالم صلی اللہ علیہ وسلم دے علم ایک روایت اور سنا یہ طلب تمنا ہے جذبہ شہادت شمر آ کے حضرت عباس بن علی نو بلایا عباس علم دا یہ شمر ماما ہے حضرت عباس لیکن لانتی ہے عباس بن علی نو تے آپ دے ویرانو بلکیا حضرت عثمان بن علی عباس بن علی عباس بن علی عثمان بن علی سکے ویر میں عباس دا نا لیندے عثمان دا لین لگیا موت پہن دیجے اے علی دا پتر نہیں عباس دا سکا ویر نہیں بولو بڑے کمینے نے پھر وہ لوگ جڑے صرف ایک پتر دا نہ لیں تھے ابو بکر بھی اوتھے وے عمر بھی اوتھے وے عثمان بھی اوتھے وے سنی تیری عظمت نو سلام تو میرا ایمان ایویں تے نہیں بار بار میں ذکر کردا اہل سنت کا ہے پیڑا پار اصحاب حضور اہل سنت کا ہے پیڑا پار اصحاب نجم ہے اور نام ہے عطرت رسول اللہ کی نجم ہے اور نام ہے عطرت رسول سرتا وہ جو فرمائش آ رہا ہوں سب دیوں تھے نا آج میں اپنی فرمائش کروں اینا دی فرمائش بھی سیر مچے تھے پر آج میرا اپنا دل کر سرتا قدم ہے تن سلطان زمن پھول لب پھول دہر پھول زکن پھول بدل پھول کیا بات رضا اسی چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین اور حسن زہرا ہے کلی جس میں حسین اور حسن زہرا ہے کلی حسین اور
حسن شمر لائن آ کے آندا ہے تسی میرے بھانجے ہو عباس آ جا عثمان آ جا میں امان لے وینا تھانو کچھ نہیں ہوندا تسی بچ جاؤ گے او فلسفہ شاد سننا لیو سنو یہ چس کی ہے حق کی ہے دین کی ہے حسین کی ہے بولو سبحان اللہ تسی امان پا جاؤ گے آ جاؤ سارے ویر بولے او ماما او لڑتیا فقالو لعنت اللہ ولعن امانت تیرے تے بھی لعنت تیری امان تے بھی لعنت جنت چھڑ کے سی جے نمل جانے تیرے تے بھی لعنت تیری امان تے بھی لعنت تو کہندا ساڈا ماما اے اتؤمننا وابن رسول اللہ لا امان لہ ایدا میں پنجابی چ ترجمہ کرا او ماما تو لڑدی اے اساں تیری امان تے ٹھکدے نہیں تو سانو امان دے تے نبی دے پتر واسطے امان کوئی نہ ہوے اساں امان نہیں لینا اساں جنگ لینی اے سانو پناہ نہیں چاہیے سانو جان دین دے اسی قربان ہو جاواں گے حسین دے نال کٹھے اٹھاں گے کٹھے محشر دے میدان جاواں گے سارے شہید ہون گے پر جدوں حسین دا قافلہ آنا شہیداں دا قافلہ آنا اے زمینے بلا تیرے نصیبان سلام تیرے اتنے ستے ہوئے سبنا شہیدان سلام تیرے اتنے ستے ہوئے سبنا شہیدان سلام سلام یا حسین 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 جذبہ شہادت جڑا حسین پاک نو کربلا دے میدان وچ اور پوچھ کے خیمے لائے پوچھیا ہے کیڑی تھاں ہے لوکاں دسیا کربلا اے نین وائے اے تحفے حسین جان دے سن نانا جی نے اس میدان دی خبر دی حسین جان دے سن میرے بابا علی نے ایتھے کھلو کے دعاواں کیتیاں نے ایتھے کھلو کے دسیا ایتھے میرے پتر دی سواری ایتھے میرے خاندان دیا سواریاں اللہ اکبر کبیرہ حسین پاک ایویں دفاتن اور اچانک نہیں یہ سارا پروگرام پہلوں ہی طے سی حق تے عملہ ہونا ہے شریعت دا چہرہ مسخ ہونا ہے حلال نو حرام حرام نو حلال حرمات اللہ دی پامالی ہونی ہے معاذ اللہ حسین کربلا وچ جانے سر کٹانے اور دین نو سر بلند فرمانے اج ویکھو آخری جملہ
میرا میری محبت حسین والا میرا حسین اج بھی دلوں چ مسدا ہے دنیا دے کسی بھی کونے چ چلا جا اللہ کرے انہیں محبت والا جملہ تیرے دل چ اتر جائے دنیا دے کسی بھی کونے چ چلا جا جتھے تینوں غلام رسول ملے گا نال غلام حسین بھی ملے گا کدرے غلام حسین کدرے خادم حسین دفاع کرن پر میں نہیں ویکھیا کدھرے کسے نے اپنے پتر دا غلام یزید رکھیا ہوئے خادم یزید رکھیا ہوئے لعنت پیندیاں نے او یزید دا نام ذلت دا استعارہ ہے میرے حسین دا خادم ہونا عزت دا استعارہ خادم حسین غلام حسین محمد حسین اے حق دی علامت ہے حسین دی قربانی قبول ہی قبول قبول ہی قبول ہے میرا تو عشق آندا ہے سب کچھ دے کے بھی یہی پہ آندے ہو امام زین العابدین نے جو کہا ان البیاری حسبا یوما الى ارض الحرم بلغ سلامی روضۃ فیہا النبی المحترم یا رحمت للعالمی ادرک لزین نارا تے فقیر لاندا ہے اے کربلا والوں دا نارا ہے اے نجف والوں دا نارا ہے اے عشق والوں دا نارا ہے اے حسین دے غلاماں دا نارا ہے صدا وسدا دبا یا رسول اللہ جتھے ہل گزارا ملا نوں تال کے پندالے ریال سنیوں صرف تیرا سہارا تاجدار ختم نبوت تاجدار ختم معصومیت لبے سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین آقا حسین آپ کی شہادت نو لکھاں سلام پہلا کو سلام آسیوں تھام لو دامن مصطفیٰ آسیوں تھام لو دامن مصطفیٰ پھر پڑو رب کی رحمت لا ہو سلام مصطفیٰ
جانی رحمت لا اے خدا دے لاڈلے اور پیارے رسول اور یہ سلام آج جانا ہو قبول. الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ وصحبہ اجمعین. یا اللہ کریم سب کا حاضری کا قبول فرما. صدقہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کا سب کی دین دنیا آخرت قبر اشر بہتر فرما. زندگی شان والی موت ایمان والی عطا فرما. بیماروں کو شفاء کاملہ عاجلہ نافعہ دائمہ نصیب فرما. بے روزگاروں کو رزق حلال عطا فرما. بے گناہ قیدیوں کو رہائی عطا فرما. یا اللہ جن کی بچیاں بچے جوان ہیں شادیوں کے قابل ہیں ان کے بہتر نیک اسباب پیدا فرما. اس درود و سلام کی برکت سے ہم سب کی زندگی کے سابقہ صغائر و کبائر چھوٹے بڑے گناہوں کو معاف فرما. یا اللہ اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم کی آل اصحاب کا صدقہ جمعۃ المبارک کے اس مبارک دن کا صدقہ ہم سب کی خالی جھولیوں کو اپنی رحمت سے بھرپور فرما. جن جن دوستوں نے بھائیوں نے بزرگوں نے ماؤں نے بہنوں نے بیٹیوں نے تیرے اس عاجز گناہگار بندے کو دعاؤں کے لیے کہا ہے مالک سب کی نیک دعاؤں کو پورا فرما. سب کی نیک خواہشات کو پورا فرما. یا اللہ پردیسیوں کی خیر دیسیوں کی خیر عالم اسلام پہ مہربانی فرما. یا اللہ فلسطین کے مظلوموں کی غیبانہ مدد فرما. یہود و نصارہ کو تباہ و برباد فرما. عالم اسلام کے حکمرانوں کو غیرت ایمانی عطا فرما. یا اللہ اپنے مظلوم فلسطینی بھائیوں کے ساتھ کھڑے ہونے کی توفیق عطا فرما. اے میرے مالک و مولا ہماری اس مسجد کو مرکز اہل سنت کو مزید ترقیاں عطا فرما, رونق عطا فرما. اس کے جملہ انتظامیوں کی خیر فرما. دور دراز سے آنے والے حضور کے غلاموں کی خیر فرمائی. اللہ خیر سے آئے خیر سے اپنی منزل تک پہنچا. اے میرے مالک و مولا صدقہ حضور کی آل کا صدقہ حسین پاک کا ہم سب کو بار بار مدینہ منورہ کی باادب حاضریاں نصیب فرما. حج بیت اللہ نصیب فرما. یا اللہ ہماری نسلوں کو بھی یہ سعادتیں بار بار نصیب فرما. یا اللہ ہماری اولادوں کو نیک فرما ان کے بخت بیدار فرما. لی خمسۃ نطفی بہا حر الوباء الحاطمہ المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ. یا الہی خیر گردانی بحق شاہ جیلانی. اللہم ربنا تقبل منا بحق گنج بخشے نورِ خدا ناقص اور امیر کامل رہنما گنج بخشی. آپ کی نور ہم پہ کر کرم کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ شرم سخی کر کرم. داتا جی کر کرم کروا کرم. صلی اللہ علی حبیبی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ اجمعین.